جیویں لڳدا بازار دے وچ، لڳ قافلے کوں کئی سال ڳئے۔ جیویں لڳدا بازار دے وچ، لڳ قافلے کوں کئی سال ڳئے۔ جیویں لڳدا بازار دے وچ، لڳ قافلے کوں کئی سال ڳئے۔ ایویں لڳدا بازار دے وچ، لڳ قافلے کوں کئی سال ڳئے۔ او بازار تائیں آندے آندے، بازار تائیں آندے آندے، او ہن ٻڈھڑے تھی کئی ٻال ڳئے۔ ایویں لڳدا بازار دے وچ، لڳ قافلے کوں کئی سال ڳئے۔ او بازار تائیں آندے آندے، بازار تائیں آندے آندے، او ہن ٻڈھڑے تھی کئی ٻال ڳئے۔ ایویں لڳدا بازار دے وچ، لڳ قافلے کوں کئی سال ڳئے۔ او بازار تائیں آندے آندے، بازار تائیں آندے آندے، او ہن ٻڈھڑے تھی کئی ٻال ڳئے۔ ایویں لڳدا بازار دے وچ، لڳ قافلے کوں کئی سال ڳئے۔ او بازار تائیں آندے آندے، بازار تائیں آندے آندے، ہن ٻڈھڑے تھی کئی ٻال ڳئے۔ ایویں لڳدا بازار دے وچ، لڳ قافلے کوں کئی سال ڳئے۔ ایویں لڳدا بازار دے وچ، لڳ قافلے کوں کئی سال ڳئے۔ او کل سیݨ مثل جنازے، جو مثل جنازے نہ تھیون۔ او کل سیݨ مثل جنازے، جو مثل جنازے نہ تھیون۔ او مسئلہ دے سوہݨے ٻنے دے وچ، مسئلہ دے سوہݨے ٻنے دے وچ، انہاں ماواں دے کس لال ڳئے۔ لڳدا بازار دے وچ، لڳ قافلے کوں کئی سال ڳئے۔ ایویں لڳدا بازار دے وچ، لڳ قافلے کوں کئی سال ڳئے۔ او سیݨیں کوں ہک ہک قدم اتے، ہن کئی کئی گھنٹے گزر ویندے۔ او سیݨیں کوں ہک ہک قدم اتے، ہن کئی کئی گھنٹے گزر ویندے۔ او سیݨیں کوں ہک ہک قدم اتے، ہن کئی کئی گھنٹے گزر ویندے۔ انج بھیڑ ہئی بازاراں وچ، انج بھیڑ ہئی بازاراں وچ، او پر عید دے ہن ماحول ڳئے۔ لڳدا بازار دے وچ، لڳ قافلے کوں کئی سال ڳئے۔ او سیݨیں کوں ہک ہک قدم اتے، ہن کئی کئی گھنٹے گزر ویندے۔ او سیݨیں کوں ہک ہک قدم اتے، ہن کئی کئی گھنٹے گزر ویندے۔ او انج بھیڑ ہئی بازاراں وچ، انج بھیڑ ہئی بازاراں وچ، او پر عید دے ہن ماحول ڳئے۔ ایویں لڳدا بازار دے وچ، لڳ قافلے کوں کئی سال ڳئے۔ او تبدیل مسلسل تھیندا رہے، لڳ کے دردے رخساراں دا۔ او تبدیل مسلسل تھیندا رہے، لڳ کے دردے رخساراں دا۔ او رہے شمار مریندے کمسن کوں، رہے شمار مریندے کمسن کوں۔ قافلے کوں کئی سال ڳئے، ایویں لڳدا بازار وچ لڳدا قافلے کوں کئی سال ڳئے۔ او کوئی زیادہ وقت تاں نہ گزریا، سجاد کوں رلدے جھوکاں وچ۔ او کوئی زیادہ وقت تاں نہ گزریا، سجاد کوں رلدے جھوکاں وچ۔ او ڳئی بدل جوانی ضعیفی وچ، ڳئی بدل جوانی ضعیفی وچ۔ او چادر دے مار سوال ڳئے، ایویں لڳدا بازار دے وچ لڳدا کئی سال ڳئے۔ او کوئی زیادہ وقت تاں نہ گزریا، سجاد کوں رلدے جھوکاں وچ۔ او کوئی زیادہ وقت تاں نہ گزریا، سجاد کوں رلدے جھوکاں وچ۔ او ڳئی بدل جوانی ضعیفی وچ، ڳئی بدل جوانی ضعیفی وچ۔ او چادر دے مار سوال ڳئے، ایویں لڳدا بازار دے وچ لڳدا قافلے کوں کئی سال ڳئے، ایویں لڳدا بازار دے وچ لڳدا قافلے کوں کئی سال ڳئے۔ او ہن وانگ رکوع دے وچ قیدی، پھلانگ مکاݨا ݙیہدے ہن۔ او ہن وانگ رکوع دے وچ قیدی، پھلانگ مکاݨا ݙیہدے ہن۔ او اڄاں ہک لحظہ نہ گزریا، اڄاں ہک لحظہ نہ گزریا، او تھی قیدی رت چوں لال ڳئے۔ ایویں لڳدا بازار دے وچ لڳدا قافلے کوں کئی سال ڳئے۔ ایویں لڳدا بازار دے وچ لڳدا قافلے کوں کئی سال ڳئے۔ او غسل جواہر ہک مومن کوں، بازار اوہا رب نکھڑاوے۔ او غسل جواہر ہک مومن کوں، بازار اوہا رب نکھڑاوے۔ او جتھوں جھلدے جھݨکاں قاتلاں دیاں، جتھوں جھلدے جھݨکاں قاتلاں دیاں، او لنگھ دنیا دے لجپال ڳئے۔ ایویں لڳدا بازار دے وچ لڳ قافلے کوں کئی سال ڳئے۔